السلام علیکم۔ مرچیگیں ویڈیو ءَ ما شہید نواب اکبر بگٹی ءِ زند ءَ مختصراً پیش کنیں۔ اگاں شمارا اے ویڈیو پسند بی، گڑا اے چینل ءَ سبسکرائب بکنے و ویڈیو ءَ دیما شیئر بکنے۔ شہید نواب اکبر بگٹی، فخر بلوچستان، شیر بلوچستان، شہید بلوچستان، ہرچ نامے دات کنے۔ واجہ 12 جولائی ءَ 1927 ءَ بارکھان ءَ بگٹی قبیلہ ءِ سردار ءِ لوگ ءَ ودی بوتگ۔ واجہ ءِ آرپیں پت ءِ نام نواب مہراب خان بگٹی بوتگ و پیرک ءِ نام شہباز خان بگٹی بوتگ۔ واجہ ءَ وتی بنداتی تعلیم کراچی گرامر اسکول و رند ءَ ایچسن کالج ءَ ونتگ۔ واجہ ءِ پت ءِ وپات ءَ چہ رند واجہ بگٹی قبیلہ ءِ تمندار یعنی سردار جوڑ کنگ بوتگ۔ شہید اکبر بگٹی ءِ 13 چک و 44 نماسگ بوتگاں۔ شہید نواب اکبر بگٹی گریٹر بلوچستان ءِ منوک بوتگ و بلوچستان ءِ حق ءِ حاکمیت ءِ منوک بوتگ۔ شہید اکبر بگٹی ءَ 2005 ءَ پاکستان گورنمنٹ ءِ دیما 15 پوائنٹی ایجنڈا یے پیش کت۔ اے 15 پوائنٹانی توکا یک پوائنٹے ہمیش ات کہ بلوچستان ءَ چہ ہرچ معدنیاتی در کیت، آئی ءِ 50% بلوچستان ءِ سرا خرچ کنگ بہ بیت۔ بلے اے گپ آ وقت ءِ زوراکیں ملٹری ڈکٹیٹر جنرل پرویز مشرف ءَ نہ منت و ڈیرہ بگٹی ءِ سرا فوجی ارشے کت و ہمے الزامی جت کہ ڈیرہ بگٹی ءَ فوج ءِ لشکر ءِ سرا حملہ بوگا انت و اے حملہ نواب اکبر بگٹی ءِ سرپرستی ءَ چہ بوگا انت۔ فوج نواب اکبر بگٹی ءِ لوگ ءِ سرا راکٹ جنت و واجہ دستگیر کنگ لوٹیت، بلے نواب اکبر بگٹی چہ لوگ ءَ فوج ءَ دست نہ کپیت و بلوچستان ءِ کوہاں پہ در کیت و فوج ءِ خلاف ءَ اعلان جنگ کنت و یکبرے پدا بلوچستان ءَ گوریلا وارے بندات بیت۔ 26 اگست 2006 ءَ واجہ یک گارے ءِ تہا موجود بیت۔ ہمے وھد ءَ پاکستانی لشکر ارش کنت و واجہ ءَ شہید کنت۔ پاکستانی فوج واجہ ءِ لاش ءَ یک کوفن یعنی یک کوکا ءِ توکا بند کنت و آئی ءِ چک و مردماں پیش نہ داریت۔ شہید نواب اکبر بگٹی ءِ بدولتیں کہ مرچی بلوچ سرمچار روچ ءِ مرچیگا گوں پاکستانی لشکر ءَ جنگا انت و پورئیں دنیا زانت کہ بلوچستان یک ملکے است و یک زوراکے ءِ قبضہ ءَ انت۔ داں دنیا ہستیں بلوچ قوم شہید نواب اکبر بگٹی ءِ احسان مند انت۔ اگاں شمارا اے ویڈیو پسند بیت گڑا اے چینل ءَ سبسکرائب بکنے و ویڈیو ءَ شیئر بکنے۔ شمئے منتواراں۔